بغيتيش تاخديها. انا اللي كنعطي المغاربه ما ياكلوا، فهمتي ولا لا؟ السلام عليكم خوتي خواتاتي، كي داير لاباس عليكم؟ نتمنى نهاركم يدوز بخير والله خير. المهم كما كتشوفوا الخوت البث دابا هي الساعه دقيقه 8 و 34 دقيقه، يعني 8 و 34 دقيقه الخوت كاين واحد البث لا يتلى. المهم بقاو معايا الخوت، غندير واحد الحاجه مزيانه الخوت، وهاد الحاجه هادي بغيت اي واحد اي مغربي يقدر يديرها الخوت. يعني كيبان لي هاد المغاربه هادو اللي في بلجيكا يعني ما فيهمش النفس، يعني كيدوزوا على الناس كينعسوا في الزنقه، حتى واحد ما كيعاون واحد. يعني هاد البادير هذا الخوت خصو بنادم يديرها. انا كشو يعني هذا الفضل هذا كيرجع لعادل وانايا، يعني حنا ما عندنا لا وراق لا والو، فهمتي؟ والسي عادل تا هو عنده الوراق مسكين، تا هو ملهي مع الزمان ديالو، فهمتوا؟ يعني هاد البادير هذا الخوت يعني 5 اورو ولا 10 اورو تحيدها من جيبك، يعني اي واحد غيتنفع بها، فهمتوا الخوت؟ يعني تحيد 5 اورو تمشي غير ليدل ولا الدي تقدى لهم الحوايج. المهم كما كتشوفوا الخوت حنا تقدينا لهم. هادشي ماشي كنوريوه لكم الخوت باش بلاتي طلع شويه. هادشي الخوت ماشي كنوريوه لكم زعما كنبانو كنديروا الخير ولا شي حاجه. هاد الخير هذا يعني غير باش نكونوا حنا واحد الوسيله صغيره باش اي واحد يقدر يديرها الخوت. لقيتونا دابا حنا غاديين عند واحد المراه كاينه لها مسكينه مغربيه، بانت ليها مغربيه، وكاين واحد اللوين تا هو واحد مسكين واحد الكحل باقي ما عارفينش منين هو، وكاين معايا عادل الكاميرامان كما كتشوفوا هو كيصور هنايا. السلام عليكم اخوتي. شو الخوت واحد الفيديو، هذا الفيديو هذا ما كنتش بغيت نديرو، يعني خططت ليه بزاف ديال الوقت، وبغيت قلت علاش ما نديروش الخوت. سمعتونا الخوت؟ المهم قبل ما نبداو الفيديو بقاو معنا الخوت، و يعني بغيتكم الخوت قبل ما يبدا الفيديو هذا غتدخلوا عند واحد الصديق ديالي سميتو كمال السمور، غنخلي لكم القناه ديالو ها هي هنايا. تا هو مساهم في هادشي، تا هو مسكين تا هو مساهم في هذا الشيء، يعني ما غاديش نقولوا. قال لي مسكين دير لي الاشعار، قلت ليه صافي. المهم الخوت غنخلي لكم القناه ديالو في الديسكريبسيون ما فيها باش تتعاونوا معاه. راه كاين في نيوزيلندا اللي ما كاينش نيوزيلندا، واحد الجزيره جات بين استراليا وامريكا. يعني الناس اللي باغيين يعرفوا كيفاش يمشيو تما لنيوزيلندا راه مزيانه، راه الدري هذا كيهضر على نيوزيلندا كيفاش كتجي تمايا. المهم بقاو معنا الخوت غنمشيو دابا ان شاء الله. I marvel in your eyes, swimming in your sky. I've never been this high or this high. You feel like kryptonite, sparks fly like dynamite, reflecting in your light, beaming bright. You know I'm so much stronger when you're touching me. I've got what I can't handle, but I know I need. One look and I'll surrender. You're why my heart beats from day one to forever. You'll be saving me. You'll be saving me. في هذا الفيديو غادي تشوفوا هاد السيده المغربيه كتنعس في الزنقه، غادي تجري علينا، غادي تقول لنا انا ما بغيت لا ماكله لا والو، انا اللي كنعطي الماكله للناس. ما ديوش عليها الخوت، مسكينه راها مريضه مختله عقليا، يعني كتدخل في الهضره وكتخرج، يعني لازم يكون عندك الصبر لاي حاجه. حنا بغينا نساعدوها نعطيوها الماكله، في الاخر جرات علينا قالت لنا غنعيط لكم البوليس. خوت اللي غيشوف هذا الفيديو هذا كنتمنى بالناس اللي غيشوف هذا الفيديو هذا يعاون هاد السيده هادي، راها متواجده في لاكار دو ميدي. هادي عادي فين؟ نوضه مسكينه. السلام عليكم. مغربيه اختي؟ انا عربيه. عربيه؟ منين اين بلاصه في المغرب؟ لا ماشي مغربيه انا. منين؟ انا سعوديه. سعوديه؟ وكيفاش كتنعسي في الزنقه؟ شحال وانت كتنعسي في الزنقه دابا؟ علاش؟ غير كنسولك. والظروف. الظروف وصافي ياه، وما جا عندك حتى شي واحد يعاونك هنايا؟ كاين كنتسنى يجي يديني. ياه، والمغاربه حتى واحد ما كيعاونك هنايا شي؟ كيسردي خايب معاهم فلوس. وكاين البرد انت مرا بزاف اختي. يجيبوا داكشي اللي يقدروا عليه. صافا فوز الي بيان. الله يحفظك اختي. انا راه دزت عليك دابا شي يومين من هنايا وقلت والله تنجي نصور معاك فيديو باش لا صافي عطا الماكله عادي. سمعت المغاربه. هاك يا اختي هادشي. انا كنعطيكم هاد الاكل. لا برون لا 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 اختي. نو جو با البخون. علاش ما بغيتيش تاخديها؟ انا اللي كنعطي المغاربه ما ياكلوا، فهمتي ولا لا؟ ايوا صافي غنخليو لك بحال خذي بحال كادو. برون طون باك. ما بغيتيش هذا صافي. صافي سمحي لينا. Attends, mon frère, c'est pour toi. Ça fait combien de temps que tu dors ici? Longtemps, je voyage un peu par-ci par-là.
c'est pas grave si on fait une vidéo avec toi? Ouais. Comme ça, tout le monde, ils vont t'aider. Les gens comme vous, Vous venez de où, monsieur? De Congo. الخوت هذا جا من الكونغو راه كاين هنا في لاكاردوميدي بغيت اي مغربي اي ماروكان عاونوها الخوت يعني بغيت اي واحد يعاونوا هذا السيد هذا راه كاينه حتى واحد المراه كاينه هنايا راه جاي في لاكاردوميدي الخوت صافي كومبيان طون تي دور ici tu m'as dit je peux voyager un peu par-ci par-là, je suis perdu quoi. Ouais. Il y a des gens comme vous qui m'aident à manger, je reçois aucune aide. Et l'État belge, Ils m'ont abandonné. Et tant parce de- que je suis l'objet de mépris des peuples de la terre. Ouais. Sans raison. On veut pas que je fasse ma vie, moi. Ouais. On veut que je sois comme ça. Et Mais il fait froid ici, tu vas tomber malade, tu vois. je sais, je suis résistant. Je ne résiste pas aux autres, mais résistant aux intempéries. Ouais. Ça me permet d'évoluer dans la nature. Tu vois, normalement je suis passé il y a 3 jours d'ici, tu vois, je voulais faire une vidéo avec toi parce que tu vois, il fait froid et tout ça, tu vois. Je peux évoluer comme ça. Ouais. Ça me permet de résister, pas contre la vision de la vie des autres, Ouais. pas contre la manière de vivre des autres, mais par rapport aux intempéries, par rapport au changement climatique, Ouais. je peux évoluer dans la nature. Donc, c'est moi qui dois avoir des vêtements, tout ça. Donc, Et le SAMI social, il t'aide ici en fait en Belgique? oui, mais ils viennent de me dire. Ah, ils t'en donnent. Mais les douches, tout ça, pour doucher, tu vas où pour doucher? Oui, il y a des endroits pour douche. Il y a des endroits. J'ai des grandes toilettes, je peux vous Ouais. J'ai des grandes toilettes, je venais avec moi. J'ai des grandes toilettes, j'ai pas mal de ustensiles. Mais pour dormir chez eux, il faut. Regardez, c'est propre. Hein. Ouais. C'est très propre. C'est pas كما ça. كتشوفوا عطاو خلقه مسكين عطاو خلقه مسكين سامي سوسيال. Ça aussi, c'est le frère qui m'aide avec un peu d'argent. D'accord. Ça, c'est propre. Ouais, ouais. Pour m'essuyer le corps, c'est très propre, vous voyez. عطا داك الميكا كامله عادي عطاها لي. Ouais. ماشي مسكين. Donc, quand je me débrouille, moi, ça me permet vraiment, seulement quand j'ai des vêtements, vous voyez, seulement, là, c'est la malaria qui me rend faible. Mais à part la malaria, je ne peux pas être garanti. Donc ici, la malaria ne volait pas, donc je suis bien. Vous voyez. شد بحال هكا هادي باش نعطيها الميكا. Moi, j'aimerais aussi. On t'a ramené ça, regarde. On t'a ramené. C'est pas, en fait, c'est pas quand, c'est pas pour montrer, tu vois, pour montrer aux gens, tu vois. Merci C'est pas. beaucoup. Mais normalement Merci. ça, j'ai fait entre lui et moi. Merci سمع الخوت هادشي كنديرو Mon ماشي frère, باش vous savez, نبينو on راسنا ne peut فهمت. pas abandonner le charme, vous voyez. Parce que un jour, attends, parce que un jour t'es à la maison, un jour tu peux rester dehors, فهمت. يعني راه سنتك الدور الخوت. اليوم تنعس في الزنقه راه غدا تلقى فهمت. فهمونا. Le charme, c'est le charme, donc regardez, on ne peut pas abandonner ce qui est beau ou l'avantage de ce qui est vil. Donc, on ne peut pas abandonner ce qui est bon. Dire que c'est mauvais et mauvais. Dieu nous a créé Dieu pour être unis, tu C'est vois. un proverbe. Quelqu'un qui dit à l'autre, celui qui est bon, tu es mauvais, et qui dit à l'autre qui est mauvais, tu es bon. Voilà. Non, Et c'est pas question d'anticritère, moi je suis musulman. Non, Tu vois, on doit être comme ça, comme la main, les doigts de la main, tu vois. Quelqu'un qui dit à celui qui est bon, tu es Voilà. mauvais, et quelqu'un qui est bon, tu es bon, tu es bon, et quelqu'un qui est mauvais, tu es bon, et quelqu'un qui est bon, tu es mauvais. Voilà. Non, tu comprends pas. C'est vrai. Voilà. Même Ouais. si la personne qui est bon dit je veux pas, mais l'essentiel il te dit il est bon. Voilà. C'est tout. On t'a ramené les dates, regarde. Merci. On t'a ramené les dates, Merci, on t'a mon ramené frère. les bananes, Moi, un jus. Merci beaucoup. Inch'Allah, Inch'Allah, demain ou après-demain, je passe par là et je veux t'aider, Merci. Inch'Allah. Merci beaucoup. Merci. Merci à vous. Mais Avec plaisir, T'as le truc. Je cherche une couverture seulement Convertir, pour ajouter encore. Inch'Allah, je vais te rajouter ça demain. Je suis Inch'Allah. vraiment trop résistant aux maladies, seulement parce que je suis spolié, mais parce que c'est la vie, c'est comme ça, il faut l'accepter, c'est ça la vie. Voilà. Mais les intempéries ne me spolient pas, c'est moi je dois me couvrir. Ce sont les humains qui me spolient. سمعتي كي كيقول اخو تيقول زعما C'est l'intimité, l'homme. الجسم ديالو تعود على هذا البرد وديما C'est comme ça la كيقي vie, c'est ça. C'est comme ça. كيكثر من الحوايج باش ما يجيش On est البرد. homme, on doit mourir homme. Mais حنا homme, رجال c'est ونبقاو pas- رجال ونموتوا قال رجال. لكم واحد الهضره الخوت قال لكم احنا رجال يعني لازم نموتوا رجال فهمتي يعني هذا مسكين تا هو فيه يعني ما كرهش يمشي مسكين تا هو ينعس في الدار مالطا ديالو مع ولادو مع Il مرتو faut qu'il y ait des raisons. Il faut qu'il y ait des raisons. Raison. Sans raison, on ne peut pas battre un humain comme ça. Ou inciter un humain comme ça, sans Voilà. raison. Parce que moi je suis là, je veux vivre même au Maroc, je veux vivre en Tunisie. Voilà. Comme Tu vous dois êtes- juste avoir le patient. Vous êtes chez nous, Inch'Allah, on Dieu. est ensemble, vous Dieu savez. va t'aider. Vous êtes en ville, vous êtes partout. Voilà. Vous êtes dans la brousse, vous êtes dans la forêt. Vous savez, notre histoire, vous savez, nous on est, vous savez, nos parents sont bâtis ici. Voilà. Vous êtes, c'est votre terre. Vous êtes nés ici, imaginez-vous. Non, non, il faut comprendre les choses. Maintenant, viens, on vous ravit la terre.
Et puis vous avez travaillé ici, vous avez construit des maisons. دور الكاميرا Je vous remercie. دور الكاميرا عادل راه كي المغاربه كيدوزوا من هنايا كيبقاو يشوفوا فينا كنهضروا دابا اللي يشوفوا الكاميرا دابا اي واحد كيبغي يبان فهمتوا يعني المغاربه الخوت انا هذا الميساج كنوصلوا لاي مغربي صايب هنايا شوفوا شي واحد ناعس في الزنقه في سبيل الله الخوت ماشي كنقول لكم على وجهه ولا شي حاجه ديروا هذا الشيء في سبيل الله باش هذا السيد هذا تا هو يكون مزيان تا هو فهمتوا يحس بواحد الحنونيه فهمتي يحس بالحنانه ماشي كنديروا بحال هكا باش نبانوا عليكم في الفيديو اشرف je vis derrière vous. Ouais, derrière vous. Cette maison, c'est pas moi. Non. Mais je profite. Tu vois? Profite, voilà. voilà. Dans l'Afrique, c'est impossible. Vous voyez? On va te chasser. Peu importe. Mais سمعتوا الخوت شنو قال لكم؟ قال لكم دابا انتم بحال مثلا هاد البلاصه هذه اللي ناعس فيها قال لكم كون كان في افريقيا بغا يجريو عليه بحال في المغرب بغا يجي شي موظف يقول لي بحال لي من هنايا فهمتوا؟ En plus de ça, tu as le droit de parler. Ici. Tu as le droit de revendiquer un droit. C'est-à-dire manger et boire. Mais chez nous, non. On va te chasser même. On va te jeter dans la route. Ici non, ils disent rien. C'est ça les valeurs. C'est ça les valeurs. Je vis derrière vous. Voilà. Mais en Afrique, vous êtes qui sont les frères? Même au Maroc, c'est comme Mais ça. qui sont tes frères? Tu dois savoir qui est ton frère. On te parle, voilà. Si on ne te fait pas ça, donc c'est pas ton frère. Quand tu abandonnes dans la rue, sous la pluie, sous tous les malheurs, dans l'inondation, tu es en train de nager dans l'eau. C'est quoi ça? C'est-à-dire qu'ils ne sont pas tes frères. Non. C'est tout, mon frère. Tu vois, tu comprends? Non, c'est bien. C'est pour ça que ça fait du mal au cœur quand on fait. Inch'Allah, Dieu qui va te faire. Ce sont des choses que il y a beaucoup de choses qui sont dans la vie que nous allons endurer. Moment, on ne laissera pas. Ouais. Mais vraiment donner libre cours à la société, non. Quand il y a une raison qui se défend, c'est très méchant de la part de la personne qui se défend. J'ai une question, la police ils disent rien que tu dors ici? Oui, ils disent rien, mais des fois ils sont un peu... Ils sont un peu méchants. Oui, ils sont l'air un peu dédaigneux. Mais j'endure ça. Je sais que je suis convaincant par mes convictions, comme mes enseignements. Comme mes enseignements. Mais moi, ce n'est pas la religion juive, mais tu sais, ils sont des juifs. Tu sais لا سي قلب الكاميرا قلب الكاميرا المهم خوت عرفتي شنو قال لكم انا ما لقيت الخير حتى واحد قال لكم لقيت الخير في اليهود يعني شوفوا اخوتي شوفوا العقليه ديالو كي داير المغاربه والمسلمين انا هذا النداء هذا كنوصلوا لكاع المغاربه كاع المسلمين ما بقاش مسلمين بالفرد تمشي تصلي بحال هكايا وتقول الله اكبر بحال هكا شوف لقى الخير قال لك كيدوزوا اليهود من هنا مسكين كيعاونوا يعني المغاربه فينا ما المغاربه يعني ما كتشوف حتى شي مغاربه شوفوا دابا الساعه الشتا اقسم بالله لا الشتا والبرد كنقفقف وكنهضر فهمتوا يعني باش تعرفوا اي واحد يقدر يطيح في يعني يطيح في هذا الشيء اللي طايح فيه مسكين هو راه اليوم راك في الدار غدا غادي تطيح في هذا الشيء اللي كطيح فيه دابا هو مسكين فهمتوا يعني على هذا الشيء كنقول لكم الخوت يعني عندك شي مالطا عندك شي تقاش عندك شي حاجه قديمه جيبها لهاد الناس هادو ساكن ما كيصدعوا حتى واحد فهمتوا C'est pas grave mon frère. Mon frère, merci beaucoup. Que Dieu nous garde vraiment. Vous voyez, c'est vraiment comment dirais-je, c'est vraiment, je sais pas, c'est innombrable, c'est beaucoup donc. Ça c'est rien pour toi, ça c'est rien. C'est beaucoup. Il ne faut pas dire ça. Tu mérites plus. Non, j'ai déjà, je suis bourré, vous voyez. Je suis bourré, du tout. Je suis bourré, donc voilà. Tellement je suis bourré, on prend, on donne, voilà. Non, c'est devenu comme un jeu. Non, je prends. Non, c'est pour moi, c'est la fraternité. C'est vraiment ça. Vous voyez, c'est ça. C'est ça. Avec grand plaisir. C'est ça. Non, dire des choses qui ne sont pas vraies. هانتوما شوفوا الشتا الخوت شوفوا الشتا شوفوا هذا ديال الكارتي ديال المغاربه كما كتشوفوا في كاينين المسلمين كنقول لهم مسلمين المسلمين في كيريحوا كيدوزوا عليهم من هنا مساكين هانتوما كيدوزوا عليهم من هنايا هذيك المغربيه راه في الناس مسكينه حتى هي وهذا تشوفوا في كينعس مسكين كينعس في قنت هانتوما قنت من هنايا شوفوا من هنايا حتى لهنايا شوفوا اخو انا غادي نجرب غنبغي نعس هنايا غادي تشوفوا هانتوما شوفوا هانتوما غنعس هكا شوفوا رجليا شوفوا فين واصل يعني رجليه مقلزين مسكين الفوق اقسم بالله هذا الشيء منكر الخوت والله ما ان هذا منكر بنادم اخوت يعاون يعني عندك الجرأة تقدر تعاون بها فهمتوا ما بقاتش في واحد كحل ولا واحد مغربي يعاون الخوت باش كاملين يعني والله العظيم الخوت ما قدرتش نهضر فهمتوا والله ما قدرت نهضر نقول شي حاجه ميرسي بوكو ان شاء الله بونسوار ندوزو من هنا المهم الخوت هانتوما في كينعس شوفوا هانتوما راه ديك البلاصه راه شوف كينعس في ديك القناه هادو وهنايا هانتوما هاد البلاصه هادي ديال اليهود هادي ها هي ما عرفت واقيلا شي مدرسه ديال اليهود ولا ما عرفت شنو هي هاد البلاصه هادي قال لك كيدوزوا اليهود من هنا مسكين كيعاونوا راه كيهضر بوحدو مسكين شوف انا ماشي لا اله الا الله راه كان واحد كينعس في الزنقه ماشي تهضر بوحدك وصافي فهمتوا
المهم الخوت ماشي هادشي كنديروه يعني باش نبينوا الخير، هادشي كيبقى بيني وبين الله ولا بيننا وبين الله فهمتوا. هادشي يعني حنايا كيوتيوبر يعني هادشي كديروه غير في سبيل الله وصافي فهمتوا، يعني باش اي واحد يشوف هاد الفيديو يقدر يدير بحالنا فهمتوا. هاك يا اخي الله يتعب. منين انت يا خالتي منين؟ فلسطين. وش عليك يا خالتي هنا؟ الشتا وما كيعاونوكش هنا تشربي الماء الله يحفظك. الله يجيب لك الخير. والمسلمين كيعاونوك هنايا؟ والله يا ابني ما قال ينطوني والله. انت كبيرة انت كبيرة في السن، لازم تروح المكان يعني. انا عندي داري. عندك دارك فلسطينية، عندي ابني شهيد مات في فلسطين. الله يرحمه مسكين. واحنا مواليد سوريا. نخدم على الايتام اللي بسوريا الاولاد الشهيد. سي بي اس ما كيعاونوكمش؟ لو اخذ سي بس ما يخلوني نجلس هنا، لانه السي بس ما يكفيني. يعني بتاخذي سي بي اس؟ لا ما اخذ ما كتاخذ الحكومة ما اذا اخذت السي بس الحكومة ما تخليش تجلس هنا. قلت له انا ما اخذتش السي بس. انا فلسطينية واستنى اخذ الجنسية ان شاء الله. بلادي على سوريا ان شاء الله. الله يخليك ليهم ويعاونك ليهم اخي. والبرد عليك ما تجلسي هنا البرد. هذا الماء بالغاز عشان تكوني عارفه. يلا بسلامة خالتي. الله يحجك ان شاء الله. بغينا هذا الفيديو الخوت يتبارطاجا الماكسيموم دو بارطاج الخوت، اي واحد يشوف هذا الفيديو دا يبارطاجيه صحابو خوتو اي واحد بالك بارطاجي الخوت باش اي واحد نقضوا من السبل هذا الخوت. والله الدنيا ديما كتعجب حتى واحد. المهم خوت راك شفتوا الناس اللي كينعسوا في الزنقه، بغيت اي واحد يبارطاجي هذا الفيديو، اللي شاف هذا الفيديو يبارطاجيه او عادل معنا هنايا. اي واحد يبارطاج هذا الفيديو الخوت. يعني راه هذا السيد هذا مساهم اللي قلت لكم في نيوزيلندا راه مساهم في هذه القضيه هذه. غنخلي لكم القناه ديالو في الديسكريبسيون الخوت ولا في الكومونتير، دخلوا خوتي يعاونوه بابوني او كومونتير وشجعوه الخوت شجعوه. وهو عادل حتى هو العائله، نتمنىكم تكونوا بخير وعلى خير. نقدر ان شاء الله نرمي لكم فيديو